ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار. بۈگۈن مەن سىلەرگە بىر قەھرىمانىمىز توغرۇلۇق، مۇشۇنى ھەممە دۇنيادىكى بارلىق مۇشۇنداق قىلىۋاتقان قەھرىمانلىرىمىزنى، دۇنيادىكى بارلىق سىياسىيونلار، ئىقتىسادچىلار، خەلقىمىزنىڭ داۋاملىق قوللاپ تۇرۇشى ئۈچۈن ئىككى كەلىمە سۆزلىمەكچىمەن. ئۇ بولسىمۇ، ئابدۇرېھىم غېنى دەيدىغان گوللاندىيەدىكى بالىمىز. 2018-يىلى 6-ئاينىڭ 22سىدىن بۈگۈنگىچە توختىماي ھەر كۈنلۈك نامايىش، ئۇزۇن مۇددەتلىك نامايىش. بىز ھەم دۆلەتنىڭ ھەممە يېرىدىن بېرىپ ئۇنىڭغا قاتنىشىپ كەلمىگەن ئادەملەر ئىنتايىن ئاز. ھەممە سىياسىيونلار بېرىپ بىر قېتىمدىن قاتناشتى. ئۇ شۇ نامايىش بىلەن بىللە پارلامېنتلارغا داۋاملىق كىرىش، پۈتۈن تەشكىلاتلارنى ئۆزىنىڭ ئەتراپىغا يىغىش، تەشكىلاتلارنى ھەرىكەتكە كەلتۈرۈش موتورلۇق رولىنىمۇ ناھايىتى چوڭ رول ئوينىدى. مەن ئۆزۈم بارغاندىمۇ سادىقجان بىلەن بىللە شۇ يەردە ئۇ بالا بىلەن بىر نەچچە قېتىم نامايىشتا بولدۇق. بۇنىڭ نامايىشى پارلامېنت ئەزالىرىنى، مۇخبىرلارنى، سىياسىيونلارنى، تەتقىقاتچىلارنى، ھەتتا ئامېرىكا ئەلچىخانىلىرىغىچە ئۆزىگە تارتتى. ھەممىسى بۇنىڭ بىلەن قوبۇل قىلىپ داۋاملىق كۆرۈشتى. بۇ كىم؟ بۇ كۈندە چىقىپ بالىلىرى بىلەن مۇنداق تۇرۇۋاتقان كۈندە. شۇنىڭ بىلەن بىللە، نېمە قىلىشنى بىلمەي تۇرۇۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنى تېنەپ-تېنەتمەي چىقىپ، يۈگرەپ بېرىپ نامايىشقا قاتنىشىدىغان شەرت-شارائىت ھازىرلاپ بەردى. ئۇششاق بالىسى بار، ئىقتىسادى يوق. قىشنى قىش دېمەي، سوغۇقنى سوغۇق دېمەي، ئىسسىقنى ئىسسىق دېمەي، مۇشۇ 3 يىل بولاي دېدى، مۇشۇنداق ئۇزۇن مۇددەتلىك نامايىش ئېلىپ باردى. مانا بۈگۈن ئۇزۇن مۇددەتلىك بۇنىڭ نامايىشى تۈركىيەدە داۋاملىشىۋاتىدۇ. ئەمدى ھازىر بۇ ئوت پۈتۈن دۇنياغا چاچراپ، پۈتۈن دۇنيادا داۋاملىشىۋاتىدۇ. قېرىنداشلار، بۇ نامايىشلارنىڭ ھەممىسىدە بىز يەنە تاھىرجان دەيدىغان بىر قېرىندىشىمىزنى كۆرىمىز. سوغۇقتا سوتكىلاپ، سوتكىلاپ بايراق تۇتۇپ تۇرغان. ھە، ئۆزى شۇنداق سالامەتلىكى ياخشى ئەمەس، نەچچە قېتىم ئوپېراتسىيە بولغان، ئىلىلىق بالا ئىكەن. ئۇنىڭغىمۇ رەھمەت ئېيتىمەن. ئابدۇرېھىمجان، ھەم سىزگە سالام يوللايمەن، رەھمەت ئېيتىمەن. سىزنى قوللىغان خانىمىڭىزغا ۋە بالىلىرىڭىزغا رەھمەت ئېيتىمەن. ئۇيغۇرلارنىڭ مۇشۇنداق جەڭچىلىرى تۈمەن مىڭلاپ، تۈمەن مىڭلاپ چىقسۇن. بىز قولىمىزدىن قورال چىقىپ مۇنداق قىلىۋېتىمىز، ئانداق قىلىۋېتىمىز دەۋاتىمىز. نېمە قولىمىزدىن كەلسە شۇنى ئېلىپ چىقىپ قىلىشىمىز كېرەك. خۇددى مۇشۇ ئامېرىكىدا خەلق ھەرىكىتى بولغاندەك. قولىمىزدىن كەلگەننى قىلغانلارنىڭ ئارقىدىن ئەگىشىشىمىز كېرەك، بىللە قىلىشىمىز كېرەك، ئۇنى قوللىشىمىز كېرەك، كۈچەيتىشىمىز كېرەك. ئەمدى ئابدۇرېھىمجان، مانا بۈگۈن 1-مارتتىن، بۈگۈن 7-مارت، ئەتە 8-مارت كېلىۋاتىدۇ. ئابدۇرېھىمجان، سىزنىڭ ئايالىڭىزنىڭ 8-مارتىنى تەبرىكلەيمەن. خانىم، سىزنىڭ 8-مارتىڭىزنى تەبرىكلەيمەن. ھە. بۈگۈنگىچە مۇشۇ سوغۇقتا نەچچە قېتىم ساقچىلار تۇتۇپ، سۆرەپ يۈرگىنىنى ۋىدېئولاردا كۆردۈڭلار. بۈگۈنى تۇتسا، ئەتىسى چىقىپ، ئەتىسى ئۆگۈن چىقىپ، ھازىر بۇلارمۇ زېرىكىپ، بولدى، چىقە، قىلە دەيدىغان يەرگە، ھەتتا ئەلچىخانىلارنىڭ ئالدىغا بېسىپ بېرىپ، شۇ يەردىن سۆرەپ كەلگەن ۋاقىتلار بولدى. تاختايلارنى تۇتۇپ، تۇغقانلىرىم قېنى دېگەنلەرگە سورۇن ھازىرلاپ بەردى. شۇڭا ئابدۇرېھىمجاننى مەيلى ئىقتىسادىي جەھەتتىن بولسۇن، مەيلى ئىجتىمائىي جەھەتتىن بولسۇن، مەيلى سىياسىي جەھەتتىن بولسۇن، مەيلى دوستلۇق، مەيلى نامايىشقا قاتنىشىپ قالغانلار چىقىپ ئەتراپىدا تۇرۇش جەھەتتە بولسۇن، مەيلى تەشۋىقات قىلىش جەھەتتە بولسۇن، قوللىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. مەن ئۆزەم قولۇمدىن كەلگىنىچە قوللايمەن. چۈنكى ئۇيغۇرلارنىڭ مۇشۇنداق جەڭچىلىرى مىليونلاپ چىقسۇن. رەھمەت سىلەرگە.